اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمٰن الرحيم هي قصو جيڪو آهي حضرت دائود عليه السلام جي وقت جو قصو آهي ان جو فيصلو آهي. هاڻي ڏسجو ته فيصلو جيڪو ڏکي ۾ ڏکيو آهي سو ڪيئن ٿو حل ٿئي. انهن ۾ هڪڙو حضرت دائود عليه السلام جي وقت ۾ هڪڙو ماڻهو شاهوڪار هو، ان وٽ هڪڙو نوڪر هو، نوڪر نوجوان هو ۽ ان حضرت دائود عليه السلام جي وقت ۾ اهو شاهوڪار ڇا ڪيو جو هڪڙي ڪنيز به ورتي ۽ پنهنجو اها سٺي سهڻي پوئي ۽ ان جو ننڍڙا ننڍڙا ٻار هئا ان شاهوڪار جا ۽ پاڻ وڏي عمر وارو ماڻهو هو. ان ۾ جيڪو نوڪر نوجوان هو ان جي نيت ڪا خراب هئي ته ان جو مقصد هو ته هن کي ڪنهن طريقي سان آئون ان ۾ ماري ڇڏيان يا ملڪيت جيڪا آهي سا هن جي آئون آئون کڻي وڃان ۽ اها ڪنيز سان شادي به ڪري ڇڏيان. تنهن تي ان ڇا ڪيو جو هڪڙو خنجر ورتائين ان تي پنهنجو نالو به لکرائي ڇڏيائين ڪو ۽ ان ڪنهن طريقي سان ڇپر ۾ ان مالڪ کي ماري ۽ ڪنهن وڻ جي هيٺان پوري ڇڏيو. خير ۽ هن جا جيڪي ٻار گهر هو ۽ يا ڪنيز هو جيڪو هو سو اهي ته هاڻ ٻارڙا ننڍا جڏهن هو ٻار هن مان ڪو وڏو ٿيو جواڻ مڙس ٿيو ته هڪڙي چونڪ تي ويهي ۽ پنڻ لڳو ته يا الله چوڻ لڳو ته يا الله سائين مون کي جيڪو آهي سو بنا محنت جي مون کي پئسا ڏي مون کي پنهنجو رزق ڏي ۽ مون کان آئون ڪم ڪري ڪونه سگهندس پر بنا محنت جي مون کي پئسا ڏي. ماڻهن چيس ته بابا هي بنا پئسي جي ڪيئن توکي ملندو هي سڀ پيا ڪمائن ڪن پر ماڻهو جو چوندا هي ٻڌندو ڪونه روز اهو صبح جو ايندو هو شام جو ايندو هو آخر هڪڙي ڏينهن ڇا ٿيو جو پنهنجو هن جي گهر ۾ انهيء ماڻهوء جو جيڪو جنهن ان کي ماري ڇڏيو هو، ان ڇپر ۾ سڄي ملڪيت به کڻي ويو هو ۽ ان جي ڪنيز سان شادي به ڪري ويٺو هو، ان مان ٻه ٽي ٻار به ٿي ويا هئس ته ان جو ڍڳو جيڪو آهي سو اچي هن جو در ڀڃي ۽ سڌو هن جي گهر ۾ گهڙي ويو. هن جو ڏٺو ته ڀئي ڍڳو اچي ويو، الله سائين منهنجي دعا مان آندو آهي سو ان کي ڪهي هاڻ ويو سو ڇوڙي لاهڻ جي لاء وڃي کاسائيء کي ڳولائين. جيسين هو پير کڻي ۽ اهو پچي ڌڻي نسيو، جيڪو اهو هن جي پيء جو قاتل هو، جنهن جو اهو ڍڳو حال انهيء هو. ته پوء وري هن چيو، ڀئي ڍڳو تو منهنجو ڇو ڪٺو آ؟ هن چيو، بابا مون ته دعا الله سائين گهري، منهنجي گهر مان آيو آ ۽ مون هن جو گوشت به ٿو کان، هن جو ورهايان ٿو اٽل آ جي ۽ پنهنجو ڇوڙي جا پئسا ڪڍي آئون پنهنجو گذر ٿو ڪريان. هي ته الله سائين مون کي موڪليو آ. چي جني هو الله سائين ڪيئن موڪليو آ؟ هيء ته منهنجو آ. نيٺ هنن جو ڦڏو وڃي حضرت دائود عليه السلام وٽ بيٺو. حضرت دائود عليه السلام هنن کان ٻنهين کان پڇيو پر هي ڳالهه بيٺي ڪانه پئي، هاڻ ڇا ڪري؟ نيٺ چي بابا اڄ رات ڇڏيو، آئون الله سائين وٽ دعا ٿو گهران، پوء ڏسون ڇا ٿو حڪم ٿئي. حضرت دائود عليه السلام ان رات جو جيڪو آهي سو هنن کي چي سڀاڻ اچي وڃجو ۽ ان ڏينهن عبادت ڪري خدا کان دعا گهري ته الله سائين هن کي قصي کي حل ڪر. الله سائين ان کي سڄي ڳالهه ٻڌائي ڇڏي، جيڪو انهن مار انهي ماڻهوء جيڪو ڍڳي وارو جنهن جو ڍڳو اچي ويو هو، اهو جيڪو پنهنجو نوڪر هو، انهي چي انهي مان انهيء پيء کي ماريو آهي ۽ ان کي پاري هن ان خنجر تي ان تي نالو لکيل اٿس ته فلاڻي درخت هيٺان اٿئي ۽ اهو هن کي چيو ته اهو هاڻ ڍڳي جو معاوضو نه وٺي ماٺ ڪري هليو وڃي، جي نه ته پوء وري ان تي اهو ايڪشن کڻجي اهو ڪڍائجي ته توکي خبر پوندي. ٺهيو اها حضرت دائود عليه السلام ٻئي ڏينهن اتي پنهنجي جڳهه تي ويٺو هو، جنهن تي هو سڀ ماڻهو آيا فيصلي وارا ۽ حضرت دائود عليه السلام ان کي چيو بابا اهو بخشي ڇڏ هاڻ معاف ڪري ڇڏ ۽ هاڻ هليو وڃ. اتي وري هن چيو نه نه آئون ڪيئن بخشان منهنجو ڪو هي ٿيو هو ٿيو وٺي دانهون ڪيائين ته ان جا مائٽ مٽ به هن کي شڪ پيو حضرت دائود عليه السلام کي ته هي جيڪو آهي سو هي هن جي دل ۾ ٻي ڳالهه آهي تنهن جي ڪري هن کي چيائين بابا تون بخش ڪري ڇڏ پر هن ضد ڪيو. نيٺ حضرت دائود عليه السلام انهن سڀني ماڻهن کي چيو ته بابا ڳالهه ٻڌو هاڻ فيصلو هي آهي ته پنهنجو هن جو خنجر جي خنجر آهي هن کڻي ان پنهنجي مالڪ کي ماريو ۽ اها ڪنزيز جو هن جي ورتل هئي اها ڪنيز به انهي ماڻهوء جيڪو هيء پئي چئي ته مون کي مفت ۾ مال کپي ۽ اهو کپي اهو هن جو پٽ آهي اها به هن جي ٿيندي ان جا ٻار به هن جا ٿيندا ۽ ان کان پوء جيڪو آهي سو هن جو هلون ٿا درخت تي جيڪڏهن اهو ماڻهو مئل آهي ۽ هن جو خنجر آهي ته پوء هن تي اهو هن تي اهو وري سزا به قائم ٿيندي. نيٺ ماڻهو وٺي سڌو ان وٽ ويا ۽ درخت جي وڻ جي هيٺان ڏسن ته اهو ساڳيو ماڻهو پوريو پيو آهي ۽ اهو خنجر جي نالي جي هن ڀائيء جو نالو هو، جيڪو اهو چئين پئي چيو ته منهنجو ڍڳو آهي. معنيٰ اهو جيڪو نوڪر هو. نيٺ سائين پوء حضرت دائود عليه السلام حڪم جاري ڪيو ته هاڻ هن کي جيڪو آهي انهي خنجر سان ماريو وڃي. هڻي ان کي خنجر سان قتل ڪري ان کي پورو ڪري ڇڏيو معنيٰ قصاص ورتائونس. ان جو جيڪو مري ويو هو ۽ اها جا ڪنيز ان جا ٻار ان جو مال ملڪيت جيڪو به آهي سو ان کي پوء جنهن به چيو ته مون کي جيڪو مفت جو مال ملي پوء ان اصل مال ڪو انهي کي حضرت دائود عليه السلام ڏياريو پر ڏسو اهو الله تبارڪ و تعاليٰ ڪيئن ان جي لڪل ڳالهه جيڪا ڪنهن کي خبر ئي ڪانه هئي سا الله سائين ان جي پڌري ڪري ڏيکاري اهو فيصلو ائين حل ٿي ويو هليو تنهنجي ڪري هاڻي اها ايترو قصو توهان ٻڌايان ٿو وري ٻيو انشاء الله وري پوء ڪنداسين.